Motorway police sector Sakrand two پاران I G motorway police Syed Kaleem Imam, additional I G Aftab Pathan ۽ D I G Ghulam Sarwar Bhayo جي هدايتن تي روڊ سيفٽي جي حوالي سان نوابشاهه جي هڪ مقامي هوٽل ۾ اويئرنيس پروگرام منعقد ڪيو ويو. رولز آبزرو ڪرين همارا هي فائده هي هماري ليي چلان نهي هوگا وو بهي ايڪ پئسي ڪي حساب سي بهي فائده هي اور اس سي بڙھ ڪر هماري سيفٽي اور هماري فيملي ڪي سيفٽي. لوگ اپني هي زندگي ڪا خيال نهين رکتي تو ان ڪو هم يه هماري اداري ڪي طرف سي يه ميسيج هي ڪي ان سب دوستون ڪو جا ڪي بتائين ڪي موٽر وي ڪا پوليس ڪا مقصد صرف چالان ڪرنا نهين هي اس ڪا اصل مقصد هي لوگون مين اصلاح لانا. ليڪچر اڄ جي ٻڌو اسان موٽر وي پوليس جو جنهن جي ڪري ڪيتريون زندگيون بچنديون ۽ ايڪسيڊنٽ کان اسان بچنداسين. هڪڙو ننڍو سيمينار رکيوسين موٽر وي پوليس سان گڏجي ۽ ڪافي ساري پبلڪ آئي ان ۾ انهن کي اويرنيس ڏنيسين ته ڪيترو احتياط ڪرڻ گهرجي ڊرائيو ڪندي ۽ تمام سٺو پروگرام آ آئنده به ڪندا رهنداسين. ڪئميرا مين رفاقت آرائين سان گڏ Zulfiqar Khaskheli, Sindh T V news, Nawabshah.